ڇا حال احوال آ خوش آهيو خير باريون طبيعت صحيح آ سائين زبردست زبردست ماشاءالله الله جي مهرباني الحمدلله سائين توهان جا وڏا ويڊيا ٿا ڏسون ماشاءالله جدي جي شهر ۾ اسان جا سنڌ جا معتبر معزز ماڻهو توهان انهن سان مليا آهيو ڪچهري سان رات توهان فيسبوڪ تي ڏٺي سي اها توهان ڀائرن جي محبت آ اي آر بي ڪجهه به ڪونهي اي آر بي کي توهان فالو ڪيو اسان جا محسن ڀائر هن موقعي تي پهتاسين دل خوش ٿي ٿئي باقاعدي اسان ڏسون ٿا عزتون ڪندا آهن ماشاءالله جي سر جي بلڪل ٻيو ٻڌايو خوش آهيو الله جي مهرباني توهان خوش آهيو ٻيو خير آ باقاعدي سنگت ڪچهري سائين الحمدلله زبردست الله جي مهرباني آ زبردست اوڪي سعودي ڪيئن پئي لڳي توهان کي الله جي اڻ ڳڻيون نعمتون ها مون ٻڌو آ ته ٽي چار مهينا توهان کي ٿي ويا آهن ها ها شڪر الحمدلله عربي سکي آيو نه سائين الحمدلله باقاعدي باقاعدي نوجوان اچن يا نه اچن سائين الله جي شهر ههڙو نبي جو ملڪ هليا اچن نه الله جو شهر آ بيشڪ رسول جي ديدار ڪعبة الله جا عمرا هن کان وڌيڪ ڪهڙيون سعادتون کپن سائين تان خوش آهيو سائين ٻيو خير آ سائين تان جو باقاعدي اسان ويڊيا اهڙا ٿا ڏسون اسان جا سنڌ جا معزز شخص اسان هو ڪڏهن ڏٺا به نه هياسين هن تان جي فيسبوڪ جي ذريعي اسان سڀن سان ڪچهري ٿي سائين الحمدلله انشاءالله انشاءالله الله سائين خوش ڪندو رب ڪريم ماشاءالله زبردست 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 بخش ادا بخش لنڊ سڀ ماشاءالله پنهنجا آهن ڀائر سائين معزز باقاعدي ماڻهو بلڪل بلڪل ماشاءالله ضرور توهان کي کڻي هلنداسين پنهنجي گاڏي ۾ انهن ملائينداسين welcome انشاءالله هن جمعي تي يا ٻئي جمعي تي welcome سائين مهرباني سر مهرباني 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 تان ويو تان جي خدمت چاڪري ڪيون ٿا ڀائر محسن اسان جا قسمت سان مليا هو رستي تان ٽپيا پنهنجي دل ڏاڍي خوش ٿي اسان ڀائو به ٽپيو هڪل ڪيونس.